ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. بآواز بلند درود پاک پڑھو۔ یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحمين. खुदा की अजमतें क्या हैं, मोहम्मद मुस्तफ़ा जाने। खुदा की अजमतें क्या हैं, मोहम्मद मुस्तफ़ा जाने। मकाम मुस्तफ़ा क्या है, मोहम्मद का खुदा जाने। हुजूर आए तो सर आफरीनश पा गई दुनिया, अंधेरों से निकल कर रोशनी में आ गई दुनिया। बुझे चेहरों का जंग उतरा, सुते चेहरों पे नूर आया। हुजूर आए तो इंसानों को जीने का शऊर आया। नक्शे कदम नबी के हैं जन्नत के रास्ते, नक्शे कदम नबी के हैं जन्नत के रास्ते। अल्लाह से मिलाते हैं सुन्नत के रास्ते। वाजिब सद एहतराम मुंहिंजा अज़ीज़ दोस्तों ऐं भाइरो ऐं बुज़ुर्गो, अॼु जो ही अज़ीम शान प्रोग्राम तहफ़ुज़ ख़त्म नबूवत जे हवाले सां यूनिट ख़ालिद बिन वलीद रज़ी अल्लाह ताला अन्हो कोट हाजी अल्लाह ॾिवायो में मुनाक़िद थियो। उलमा इकराम तशरीफ़ फरमा थींदा। حضرت مولانا مفتي شفيق الرحمان صاحب جن جي شديد اصرار تي ڪجهه وقت جي لاء حاضري ٿي. دعا آهي ته الله تبارڪ و تعالي مون کي صحيح بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. انهي کان بعد ۾ توهان کي ۽ مون کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. عزيز دوستو! الله تبارڪ و تعالي توهان ۽ اسان کي ٻه رستا ڏيکاريا، هڪڙو هدايت وارو رستو، ٻيو گمراهي وارو رستو. ۽ الله تبارڪ و تعالي حضرت انسان کي اختيار عطا فرمايو. ته بندا! هن دنيا ۾ تون اختيار سان آهين، چاهي تون نيڪوڪاري واري زندگي گذار، چاهي تون گناهن واري زندگي گذار، ليڪن ياد رکجانء، وري توکي مون ڏي به موٽڻو آ، منهنجي سامهون به اچڻو اٿئي، حساب ڪتاب به اٿئي، جنت به اٿئي، جهنم به اٿئي. انهي ڪري. هن عارضي زندگي ۾ اهڙي زندگي گذاري آ، اهڙي طريقي سان هلي آ، جو تنهنجي هميشه واري زندگي ٺهي پوي. آخرت ٺهي پوي. ۽ انهي تياري جي لاء اسان کي الله تبارڪ و تعالي. انبياء عليهم الصلوة والسلام موڪليا. آخر ۾ امام الانبياء خاتم الانبياء حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سرڪار دو جهان صلي الله عليه وسلم جن تشريف فرما ٿيا ۽ الله تبارڪ و تعالي محبوب ڪائنات جو مقام سڀني کان اعليٰ بڻايو. الله تبارڪ و تعالي نبي عليه الصلوة والسلام کي موڪليو ته سڀني کان آخر ۾ ليڪن مقام سڀني کان اعليٰ. جهڙي طريقي سان دنيا جو دستور آ جيڪڏهن ڪو پروگرام ٿيندو آ ته پهريون جيڪي عام مولوي هوندا آهن اهي بيان ڪندا آهن ويندا ليڪن آخر ۾ جيڪو مهمان خاص هوندو آ اهو بيان ڪندو آ اهڙي ئي طريقي سان نبي ايندا ويا، دين جي دعوت ڏيندا ويا، ٻڌائيندا ويا ته جيڪڏهن اسان جي هوندي به هڪڙو نبي اچي ويو جنهن جو نالو احمد آ، اسان انهي جي نقش قدم تي هلنداسي ۽ اهو امام الانبياء حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جن آهن. الله تبارڪ و تعالي فرمايو، انهي جي تابعداري ڪندو ڪامياب ٿيندو، انهي سان محبت ڪندو ڪامياب ٿيندو. تابعداري به ضروري، محبت به ضروري. انهن ٻنهي شين کان علاوه يعني محبت هجي تابعداري نه هجي ڪاميابي ناممڪن آ. تابعداري هجي محبت نه هجي ڪاميابي ناممڪن آ. نبي عليه الصلوة والسلام سان محبت به ضروري، نبي عليه الصلوة والسلام جي تابعداري به ضروري. ۽ نبي عليه الصلوة والسلام جي تابعداري جي لاء الله تبارڪ و تعالي پنهنجي محبت جو سرٽيفڪيٽ ڏنو. هر انسان جي دل چاهيندي آ ته اسان الله جا محبوب بڻجي وڃون، الله جا خاص بندا بڻجي وڃون. الله تبارڪ و تعالي محبوب ڪائنات کي متوجه ٿي ڪري فرمايو. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم سهڻا نبي پنهنجي امت کي ٻڌاء جيڪڏهن مان الله سان پيار ڪرڻ چاهيو ته مان الله سان محبت ڪرڻ چاهيو ته تو محمد جي تابعداري ڪر الله مان محمد جي تابعداري ڪندس، بدلي ۾ ڇا ڏيندين؟ الله ٿو فرمائي يحببڪم الله پنهنجي محبت ڏيندومان. الله جڏهن تنهنجي محبت ملي ويندي، بدلي ۾ ڇا ملندن؟ انعام ۾ ڇا ملندن؟ الله سائين فرمايو ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. سموري جا سمورا گناهه معاف ڪري پنهنجو محبوب بڻائيندومان، جنهن کي الله پنهنجي محبت عطا فرمائيندو، دنيا ۾ سڪون عطا فرمائيندو، دنيا ۾ عزتون عطا فرمائيندو، هر ماڻهو جي اڳيان انهي جي عزت بڻجي ويندي، جيڪو انسان مٺڙي محمد جي تابعداري ٿو ڪري، الله انهي سان محبت جو اظهار ٿو ڪري. عزيزو! اهڙي ئي طريقي سان مٺڙي محمد جي محبت به ضروري. محبوب ڪائنات فرمايو، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. توهان مان ڪو به ڪامل مؤمن نه ٿو ٿي سگهي، جيسيتائين مان توهان کي پنهنجي اولاد کان، ابي امان کان، دوستن احبابن کان، مال ملڪيت کان وڌيڪ محبوب نه هجان. محبوب ڪائنات فرمايو، سڀئي شيون هڪڙي پاسي، ليڪن مان محمد جي محبت هڪڙي پاسي. نبي عليه الصلوة والسلام جي محبت به ضروري، مٺڙي محمد جي تابعداري به ضروري. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين کي الله ايڏو مقام عطا ڇو فرمايو؟ انهن جي دل ۾ مٺڙي محمد جي محبت به هئي، انهن جي جسم تي مٺڙي محمد جي تابعداري به هئي، انهن کي دنيا ۾ ئي جنت جو سرٽيفڪيٽ ملي ويو. الله سائين فرمايو رضي الله عنهم ورضوا عنه الله انهن کان راضي اهي الله کان راضي ٿي ويو. انهن جو مقام ايڏو وڏو ڇو ٿيو؟ انهن کي الله ايڏو مقام ڇو ڏنو؟ ڇو ته الله تبارڪ و تعالي انهن ۾ ڏٺو ته انهن جي دل ۾ مٺڙي محمد جي محبت، جان به قربان ڪرن ٿا مٺڙي محمد تي، مال به قربان ڪرن ٿا، اولاد به قربان ڪرن ٿا، انهن جو اعلان آ، جان وڃي ڀل وڃي، مال وڃي ڀل وڃي، اولاد وڃي ڀل وڃي، ليڪن مٺڙي محمد جو دين نه وڃي. عزيز دوستو! صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ڏاڍي محبت ڪندا ها. هڪڙو مثال ڏيان، حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه محبت جو بادشاهه، محبت جي شروعات ائين سمجهو انهي کان ٿي ٿئي. نبي عليه الصلوة والسلام جن نبوت جو اعلان ڪيو، دشمن بڻجي پيا، پنهنجا به دشمن، پراوا به دشمن، دوست به دشمن بڻجي پيو، محبوب ڪائنات ڪعبة الله ۾ عبادت ٿا ڪرن، حضرت محمد مصطفيٰ تي ڪافر اچي ڪري نبي عليه الصلوة والسلام کي تڪليف پهچائڻ شروع ڪيو، مذاق مسخري ڪرڻ شروع ڪيو، حضرت ابوبڪر کي خبر ٿي پوي، حضرت ابوبڪر ڀڄندو ٿو اچي، ڪعبة الله ۾ داخل ٿو ٿئي، ڪافرن جو هجوم لڳو پيو آ، ڪافرن جو ٽولو ٽوڙي ڪري محمد رسول الله جي سامهون بيهي ڪري چوي ٿو، او ظالمو، او جابرو، توهان انهي شخص کي ماريو ٿو، جيڪو مٺڙي محمد، جيڪو چوي ٿو الله هڪڙو. جڏهن انهن ڪافرن اها ڳالهه ٻڌي، مٺڙي محمد کي ڇڏي ڪري حضرت ابوبڪر رضي الله تعالٰي عنه کي تڪليف پهچائڻ شروع ڪيو. حضرت ابوبڪر کي ايڏو ماريائون، ايڏو ماريائون، ايڏو ماريائون جو حضرت ابوبڪر رتو رت ٿي ويا، زخمي ٿي ويا، بيهوش بڻجي پيا، قبيلي وارا کڻي ويا، امان به بيٺي آ، بابو به بيٺو آ، دوست احباب به بيٺا آهن. بابو کير کنيون بيٺو، امان خوراڪ کنيون بيٺي، اسان جي ٻچي کي هوش اچي، اسان ڪجهه کارايون تاڪه انهي کي طاقت اچي، جڏهن حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي هوش ٿو اچي، امان ٿي چوي پٽڙا ڏي حال احوال تنهنجي طبيعت ڪيئن آ؟ حضرت ابوبڪر فرمايو امان مون کان منهنجي طبيعت جو پڇو نه، منهنجي طبيعت کي ڇڏي ڏيو، مون کي پهريون ٻڌايو ته منهنجو محمد ڪهڙي حال ۾ آ؟ بلند آواز سان چئو سبحان الله. اڃا بلند آواز سان چئو. جنهن کي مٺڙي محمد سان محبت آ ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن فرمايو اما مون کي پهريون ٻڌايو مٺڙو محمد ڪهڙي حال ۾ آ؟ بابو ٿو چوي پٽڙا جنهن محمد جي ڪري توکي ايڏي تڪليف ملي آ وري به تون انهي محمد جي ڳالهه ٿو ڪرين. پهريون کاء ته سهيون، پهريون پيء ته سهيون، بعد ۾ توکي محمد رسول الله جي ڳالهه ٻڌايون ته حضرت ابوبڪر فرمايو، منهنجا بابا! اوسيتائين کائڻ به حرام، پيئڻ به حرام، جيسيتائين مون کي مٺڙي محمد جي خبر نه ٿي پوي. جيئن حضرت ابوبڪر کي خبر پئي، مٺڙو محمد خير و عافيت سان آهي، دار ارقم ۾ موجود. امان ٿي چوي، پٽڙا هاڻي ته توکي خبر پئجي وئي آ ته مٺڙو محمد خير و عافيت سان آهي، هاڻي ته ڪجهه کاء. حضرت ابوبڪر فرمايو، امان! نه غذا نه دوا بس ديدار مصطفيٰ. امان مون کي ڪجهه نه کپي. مون کي ڪا شيء نه کپي، رڳو مون کي مٺڙي محمد جو ديدار کپي. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن دار ارقم ۾ وڃن ته ٻن ڄڻن جي سهاري تي وڃن ته مٺڙي محمد جي نظر ٿي پوي. حضرت ابوبڪر تي جيئن مٺڙي محمد جي نظر پئي، سائين جن اٿي بيٺا، مسڪرايائون. حضرت ابوبڪر کي اڳنا گهرائي ڪري، حضرت ابوبڪر کي ڀاڪر پائي ڪري، پيشاني تي چمي ڏئي ڪري فرمايو ته ابوبڪر تون کٽي وئين. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه محبت جو بادشاهه. اڃا ٻي ڳالهه ٻڌايان، حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جو بابو حضرت ابو قحافه انهي ٽائيم مسلمان نه ٿيو. حضرت ابوبڪر صديق جي بابي نبي عليه الصلوة والسلام جي شان ۾ ڪجهه الفاظ ڳالهايا. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن انهي مال جو انهي مال پنهنجي پيء کي چماٽ ٿو هڻي. ڪافر نبي عليه الصلوة والسلام ڏي ويا، سائين جن کي چون ٿا، سهڻا محمد الرسول الله! تون جنهن ابوبڪر تي ڪڏندو آن، جنهن ابوبڪر جي لاء چوندو آن، ارحم امتي بامتي ابوبڪر، رحم دل ۾ رحم دل ابوبڪر، ليڪن اهو ڪهڙي قسم جو رحم دل ٿيو، جيڪو پنهنجي پيء کي چماٽ ٿو هڻي، جيڪو پنهنجي پيء کي معاف نه ٿو ڪري ته اهو ٻين کي ڪيئن معاف ڪندو؟ حضرت ابوبڪر کي مٺڙي محمد گهرايو، نبي عليه الصلوة والسلام جيئن گهرايو، حضرت ابوبڪر کان پڇا ٿو ڪري، او منهنجا سهڻا ابوبڪر، جي منهنجا دلبر، ماڻهو ڇا ٿا چون، تون پنهنجي پيء کي چماٽ هنئين؟ حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن فرمايو، منهنجا سهڻا نبي، اهو منهنجو بابو ته خوش نصيب جو منهنجي هٿ ۾ تلوار نه هئي، جيڪڏهن منهنجي هٿ ۾ تلوار هجي ها ته اڄ منهنجو بابو زنده نه هجي ها. نبي عليه الصلوة والسلام جن فرمايو، ابوبڪر توکي ايڏي ڪاوڙ ڇو آ؟ آخرڪار پنهنجي پيء کي مارڻ جي لاء ڇو تيار ٿي ويو آن؟ حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن فرمايو، سائين! جيڪو انسان توهان جي شان ۾ گستاخي ڪندو، اهو چاهي منهنجو پيء هجي، منهنجو ڀاء هجي، منهنجي اولاد هجي، منهنجو دوست هجي، ابوبڪر جو فيصلو آ، جيڪو مٺڙي محمد جو گستاخ آ، انهي جي موت صرف ۽ صرف سزا آهي، انهي جي سزا صرف ۽ صرف موت آ، انهي جي سزا صرف ۽ صرف تن کان، سر کان تن جدا ڪرڻو آ. منهنجا عزيز دوستو! حضرت ابوبڪر صديق جي وفا ئي آهي، حضرت ابوبڪر صديق جي وفا ئي آهي، تڏهن ته الله تبارڪ و تعاليٰ انهي کي مٺڙي محمد سان هڪي روضي ۾ سمهاري ڇڏيو آهي. هن وقت روضه رسول ۾ مٺڙي محمد سان گڏ پيو آهي. منهنجا عزيز دوستو! توهان ۽ اسان کي نبي عليه الصلوة والسلام سان محبت ائين ڪرڻي آهي، انهن جي نقش قدم تي هلڻو آهي، صحابه جيئن محبت ڪري ڏيکاري، توهان ۽ اسان کي به ائين محبت ڪرڻي آ. تابعداري جيئن صحابه ڪري ڏيکاري آ، توهان ۽ اسان کي به ائين ئي تابعداري ڪرڻي آ. هڪڙو صحابي رسول هڪڙي دعوت ۾ وڃي ٿو، وزير هڪڙو لقمو ڪري پيو، دعوت ۾ لقمو ڪري پيو، کڻي ڪري صاف ڪري کائي ٿو، ڀر ۾ دوست ٿو چوي، سائين! هتي وڏيرا ماڻهو ويٺا آهن، بادشاهه ويٺا آهن، توهان انهن جي سامهون هيٺيون لقمو کڻي ڪري کائو ته توهان جي عزت نه رهندي، توهان جو مان نه رهندو. اهو صحابي رسول ٿو چوي، او منهنجا دوست! مان ڇا انهن احمقن جي ڪري، انهن ظالمن جي ڪري مٺڙي محمد جي سنت کي ڇڏي ڏيان؟ منهنجا عزيز دوستو! صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين! ڪنهن کي ڪنهن جي به پرواهه نه ڪندا ها، انهن جو مقصد اهو هوندو هو ته اسان جي زندگي آ ته مٺڙي محمد جي لاء آ، اسان جي اتباع آهي ته مٺڙي محمد واري اتباع آهي، جيسيتائين اسان جي جان آ اوسيتائين نبي عليه الصلوة والسلام جي تابعداري به ڪندا رهنداسي، مٺڙي محمد سان وفا به ڪندا رهنداسي، مٺڙي محمد سان محبت به ڪندا رهنداسي، تڏهن اهي ڪامياب ٿي ويا. توهان ۽ اسان جي ڪاميابي به انهي شيء ۾ آ. جو توهان ۽ اسان مٺڙي محمد سان محبت به ڪيون، نبي عليه الصلوة والسلام جي تابعداري به ڪيون. علماء ڪرام تشريف فرما ٿي چڪا آهن، ان شاء الله العظيم زندگي باقي، ملاقات باقي، چاهتا هون تم سي اجازت، پھر ملون گا اگر خدا لايا، جس ڪي جي مين آئي وو هي پائي روشني، هم ني تو محبت رسول ڪا ديا جلا ڪي سر عام رک ديا، واخر دعوانا ان الحمد لله رب العالمين.